أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم وفر فيه حظي من بركاتي واستحيل سبيلي إلى خيراتي ولا تحرمني قبول حسنتي يا هاديا إلى الحق المبين برحمتك يا أرحم الراحمين. خدایا آج کے دن میرے حصہ کو زیادہ قرار دینا اور نیکیوں کے لیے میرے راستہ کو آسان بنا دینا. مجھے ان کی قبولیت سے محروم نہ رکھنا اے نمایاں حق کی طرف ہدایت کرنے والے.